درونم پر از درد است. اگر کشوده می شد آشکارش می کردم. دردها زیاد است، اما بعداً دردهایی هست که سلام و درود به شما و صبحتان بخیر باد. یک چیز من رو بسیار به فکر انداخت. زمانی بود من توجیک میگفتم. دوستم میگفت که تو مسخره داری؟ میگفتم کی را دوز میگوین؟ اونی که دزدی میکند. پس کی را توجیک میگوین؟ اونی که از زبان گپ زدن خسته شدیم، زیرا در برای زبان چیها نگفتیم تا که زبان را حفظ کنیم. استاد میگفت زبان حفظ کننده هر ملت است. اگر زبان رفت ملت هم نابود می شود. یگانه چیزی که کشال میدهد، تصور کنید که یک چیزی هست که کشال میدهد، این زبان است. چند صد سال بزرگان آوردنش رو در اینجا ایست میکنیم. برمیگردیم به توی. چندین دوستان دارم نوار بردار هستند. وقتهای اخیر اگر بعضن دیهات جایها نکنن، بیاید یک بار چشم باز کنیم. جوانانی که زن نگرفته اید تماشا دارید، خیلی زنگیرها تمام، یک بار چشم باز کنید. من قسم نمیخورم، اما توی هاتون از اروپایی و امریکایی ها هیچ فرقیت ندارد. یگان فرقیت ندارد. من آشکارا نمیگویم، هر آنچه عیان از حاجت به بیان نیست. موسیقی هایش اروپایی است. یک لوستار میگن که قصه عشق رو نشان میدن، میرون این طرف میرون اون طرف، دستی به دست، و مانند فیلم ماشین ها دو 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 دو. یگان چیز ملی نمیبینم، یگان چیز ملی. جوانان آیسته آیسته میگذرد، آیسته آیسته به نهایت دور میشویم. اینها از ما نبود. باور کنید کشوده نمیتوانم، اما دل درد میکند. گرچنده که دردها زیاد، اما درد میکند. اگر ما گوییم که ما باید چیزهای تاجیکانمان را حفظ کنیم، پس بسیار چه کجا شدن آش نهارها صبح؟ همه کجا شد؟ همه تویمون امریکایی و اروپایی شد. ای جوانان بیدار شوید. شما جوان هستید، بیدار شوید. شاید آن نفرایی که تمام آرزو و هوسشون کردن بینن گوین ها راست میگوید تمام، اما شمایی که زن ندارید، زن نگرفتید، بیدار شوید. اکثری ما فقط برای مردم میکنیم. این مردم نخندد، کوشش کنم از اون خوب کنم، کی برای خدا میکنیم؟ کی برای پروردگار میکنیم؟ کی بریزاگی پروردگار میکنیم؟ بیاید تاجیکانه کنیم. باور کنید بعضن آدم ها این و آن میگن، اما نگاه این را مخته نکنید. ما فقط در برای ملی گپ زده شدیم. دلم که برای ملت میسوزد،
این اطراف گپ زده ایستادیم. ما ملا نیستیم یا ما شما را به دیگر چیز دعوت نداریم. فقط دین حالا یک سو است با ملی بیبی و باباگی برگردیم. استاد میگفت هر کسی که اول خودش را شناسد بعد خدا را میشناسد. اول ملتت را شناس، خودت را شناس، بعد خدا را درک میکنی، بعد دین را درک میکنی. کسی را نپرسیم چه در خارج است چه اینجا. کسی را نام بزرگ ها را گیر، همه فخر میکنن، همه فخر میکنن که نام یگان فارس و نام یگان تاجیک را گیر، همه فخر میکنن. که دنبال بزرگان میشویم. فخر نکنید، پسی آنها شوید، پسی آنها. 1 سال 2 سال پیش بود یک برنامه کرده بودیم، گفته بودیم که همه ما کوشش میکنیم که فرزندانمان را مکتب‌های روسی دیم و مکتب‌های دیگر دیم و دیگرها. بسیاری ها خفه شده بودن. زمانی گفته بودیم که در بشکک کار میکردیم، قریب 70 نفر مردم زبان گم کرده بود. 70 نفر، 70%. گفتیم زبان چی است؟ زبان این ملت را کشال میدهد. زبان این ملت را معرفی میکند. کم نیستند در شبکه‌های اینترنتی میبینیم خیلی امروز جوانان ما خودشان را تقلید به دیگرها میکنن. کم نیست. همش رو دیده ایستادیم، همش رو درک میکنیم و حتی میگن که اگر این طور نگوییم کارمون پیش نمیرود، اگر این طور نگوییم این نمیشود. با این خاطر من این اطراف گپ ندارم. خیلی شما تمام اخلاً فرزند هاتو نگیرید، گوش اندازید. زمان در یک کشورهای بیرون مکتب‌های تاجیکی را بسته کردند. مکتب‌های تاجیکی را بسته کردن حفظ زبان دوستی دیگران را ببینید. همون مردم یهود، یوری میگیم، یهود فرزندانشان را از مکتب گرفتن، گفتن که اگر زبان تاجیکی باشد ما فرزندانمان را میدیم و اگر دیگر زبان باشد ما فرزندانمان را میگیریم. همه فرزندانش را گرفتن. این تاریخ است، این گوه است. این منشأ از آن است که نسبت زبان ما احترامشان هست. حالا برمیگردیم باز. محمد اقبال لاهوری که همه شعرهایش رو گوش میکنیم، احترام میکنیم، تمام به مردم پارس. اصلا او هند بود، از لاهور. خیلی کجا بود مهم نه، یعنی او تاجیک یا ایرانی عموما پارس نبود، اما زبان پارسی را اونقدر دوست بداشت. اینجا یک پرچه شعریش است که میگوید گرچه هندی در عذوبت شکر است، گرچه هندی در عذوبت شکر است، طرز گفتاری دری شیرین تر است. نگاه کنید، اگر زبان هندی شکر باشد، زبان این دری از این شیرین تر است. احترام به زبان ما. محمد اقبال بسیار شعرهای مشهور دارد که یکیش بود دیوانه و دل بسته و اقبال خودت باش، سرگرم خودت عاشق احوال خودت باش، یک لحظه مخور حسرتی آن را که نداری، راضی به همین چند قلم مال خودت باش، دنبال کسی باش که دنبال تو باشد، این گونه اگر نیست به دنبال خودت باش. خیلی غزل ها، خیلی شعرهایی دارد که هنوز ما احترام میکنیم و گوش میکنیم. یک دوست دارم، یک استاد در امریکا است، تاجیک. اینقدر وطن را، اینقدر
забон ро дӯст медорад, як қиссаеро нақл кард. гуфт як рӯз як яҳудӣ маро хонааш даъват кард. рафтам, аммо мегуфт ҳамин дар баъзан ҷойҳо то дирӯз ҳамин урфу анъанаву маданияту моро бештар ҳамон яҳудҳое ки аз ҳамин ҷо рафта буданд нишон медоданд. номбар накунем, аммо ҳама медонед, аз санъаткорошу дигар шоиру дигар соҳа дар амрикову дигар ҷо ҳамин чиро бо забони форсӣ дарӣ ҳарф мезаданд. ҳанӯз то фарзандҳошона меомӯзанд. гуфт як яҳудӣ маро даъват кард дар амрико, тамоми фарзандонашро даъват кард, гуфт ҳанӯз ҳамаш забони тоҷикӣ гап мезананд. онҳои самарқанду бухорову. гуфт ман васият кардам ки агар ман мирам маро тоҷикона гӯронед. ҷо бисёр як чизҳои дигар дошт. гуфт ки агар ман мирам маро тоҷикона гӯронед, зеро ман канори онҳо ба дунё омадам ва канори онҳо бузург шудам. ҳанӯз ҳамон тӯй, ҳанӯз ҳамон ҳар чӣ ки миллӣ ҳаст онҳо мекунанд. эҳтиром ба забону миллати мо доранд. забон гумкардаро модар набахшад. забон гумкардаро модар набахшад, хиёнатпешаро кишвар набахшад. ҳоло вориди интернет мешавӣ, он вечеринкаҳоро мебинӣ, он чиҳоро мебинӣ. чандин бор гуфтем ҳама дигар цици цуцу шудааст. дигар забон гап задан маданияти шуморо нишон наметиҳад. эй хонумҳо, эй ҷавонони ҳозира, эй баъдан блогерҳо, ҳозир сари ду ба лаҳҷаи шумо фаҳмонем блогер шудааст. ҳофиз ҳам касе яъне блог дорад, аммо бениҳоят мардума ба каҷи бурда истода. бениҳоят мардум дар космос, блогерои мо якдигарашро сарашро мехӯранд. дигарҳо интизор аст ки куҷо як нуқс ёбему гирем ӯро шарманда кунем. ҳама паси ҳамдигар мегардем, мекобем то чӣ кор кунем. як дирӯзам як чандин вайҳо мешавад, ба мардум мебуранд, мегӯянд ки эй блогерҳо шумо куҷо шудед, эй блогерҳо шумо мурдед, эй блогерҳо ин. аз блогерҳо чӣ интизор ҳастед? бахшиш мепурсам, аксараш бесавод аст. аз онҳо чӣ интизор ҳастед? ҳамин чандин нафаре ки мебарояд, аз паси як хонум ҳам моро ҳам виднавор кардан, гуфтанд ки то ин мекунӣ, ана зани тоҷик. ҳамун шавҳараш ба ман занг зад, гуфт ки дар асл ӯ ин гуна нест. ҳамун зане ки бо кадом озарбойҷонию дигар. гуфт ки чаро мардум намепурсанд ки чаро элемент наметиҳад. чаро? инро ман махфӣ нигоҳ медорам. чарош худаш бизор бигӯяд. дар ин ҷо хонаву ду хона дорад, чиҳо дорад. ҳатто модараш ҳам баромад кард дигарҳо. мардум дар ҳолаи шумо мурдед. чизро носанҷида доимо мегуфтем аввал ақлро кор фармоед. интернет бисёр як вай аст ки ҳар кас ҳар чӣ хоҳад гуфтан мегирад, кардан мегирад. шумо зуд давидан мегиред аз пасаш. ҳазрати исо вақте мефарояд, аввалин коре мекунад, интернетро қатъ мекунад. пурдил инчунин гуфт дар яке аз баромадҳояш. аввалин коре мекунад вақте ҳазрати исо мефарояд, интернетро қатъ мекунад. чаро? худ фикр кунед. ин ягона яроқе ҳаст ки мардум содда нашавед. аксар аз соддагии шумо истифода мебаранду корашонро пеш мебаранд. аксар барои ҳамин шумо содда нашавед.
سخن خیلی زیاد است. باور کنید نمیدونی از چی شروع کنی، نمیدونی از چی بس کنی، جنبستش کنی. اما بیایید با عقل شویم. در بسیار جایها باور کنید، خیلی بیایید میگویم دقیق هم باشد، باور کنید گوسپند ما میگویم از سبب بیسوادی من است. بیایید کمک زنده شویم. هر کس دنبال خودش شود. زود باور نشویم، کنجکاو یکدیگر نشویم و تو پهلوی یکدیگر نشویم. باور کنید همان زمانی که اگر تاجیک به تاجیک اهل شد، باور کنید تاجیکستان دوباره زنده می شود. تاجیکستان دوباره زنده می شود. به یکدیگر باور نداریم چون بسیار یکدیگر را دروغ گفتیم، چون از باوری یکدیگر بر آمدیم. حالا از سبب همین خیر و خیرها و دیگر چیهاشون مردم دلبزن شده است که دیگر نمیتواند خیر کند، باور ندارد. یک اسب سوار می آمد، یک چولاق معیوب را دید، گفت مرا تا فلان جا بر. او فر آمد، معیوب را برداشت روی اسب گذاشت. او یک بار اسب را گرفت و رفت. این گفت که هی ایست ایست، یک سخن دارم، ایستاد. گفت که همین حالت را به کسی نگوی، چرا که دیگر نگویند که مرد نمانده است. از پس شما وارین دیگر هیچ کس دست فقیر را نمیگیرد، هیچ کس دست دیگران را نمیگیرد. خود را احتیاط کنید، شما را دوست می‌داریم. خداحافظ تا برنامه دیگر.